مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ اپوزیشن منی گل پدا مھکم کتگ، اپوزیشن ءِ تحریک عدم اعتماد بے سوب بی۔ 2023 ءِ گچین کاری ءَ ہم اشانی دست ءَ چہ در کئے۔ ما مزنیں مدتے بی کہ ودار کنگ ءَ بوتگوں کہ منی ہلاف ءَ تحریک عدم اعتماد آرگ بہ بی۔ شکر گراں کہ اپوزیشن ءَ تحریک عدم اعتماد آرتگ ءُ من ءَ گیش مھکم کتگ۔ بلوچستان عوامی پارٹی ءِ ڈلیاں گوں مسلم لیگ کاف ءِ سروک ءَ گند ءُ نند، گند ءُ نند ءَ ملک ءِ سیاسی جاورھالانی سر ءَ گپ ءُ تران بوتگ۔ اے درگت ءَ چوہدری شجاعت حسین ءُ پرویز الہی ءَ ہوار کاف لیگ ءِ ایدگہ راہشون ہوار بوتگاں۔ بلوچستان عوامی پارٹی ءِ ڈل ءَ گوں قومی اسمبلی ءِ باسک خالد مگسی، محمد اسرار ترین، احسان اللہ ریکی، زبیدہ جلال، روبینہ عرفان ہوار بوتگاں۔ بنجاہی شنگکاری ءِ وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ اپوزیشن پیسر ترس ءُ بیم ءِ آماچ ایں، امید ایں کہ تحریک عدم اعتماد ءِ نوبت نئے، کس ءَ ہمت نیست کہ مزن وزیر ءِ ہلاپ ءَ ووٹ بداں۔ تیوگیں راج ءَ مزن وزیر ءِ سر ءَ بیسہ ایں، انچیں مردم لیڈر جوڑ کنگ بہ بی کہ آ راج ءِ عزت ءُ شرف ءَ گیش بہ کن۔ سبی ءِ تحصیل سانگان ءَ سیکیورٹی فورسز ءِ کاروان ءِ سرا بمب تراک، تراک ءِ آسر ءَ چار سیکیورٹی کارندہ بیران ءُ شش ٹپی۔ لاش ءُ ٹپی ایئر ایمبولینس ءِ سرا سی ایم ایچ اسپتال سبی ءَ برگ بوتگاں۔ ٹپیانی تہا چار کارندہانی جاور نگیگ انت۔ ناشرکاری گرودار آمید گس ءَ پارلیمنٹ ارش کیس ءَ صدر مملکت ڈاکٹر عارف علوی، شاہ محمود قریشی، جہانگیر ترین، علیم خان ءُ پی ٹی آئی ءِ ایدگہ راہشونانی بری کتگاں۔ ناشرکاری گرودار آمید گس ءَ پارلیمنٹ ارش کیس ءِ فیصلہ محفوظ کنگ ءَ پد کیس اشکنائینتگ۔ کیس ءِ فیصلہ ناشرکاری گرودار آمید گس جج محمد علی وڑائچ ءَ فیصلہ داتگ۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ اپوزیشن ءِ گورا 172 ووٹ نیست، اپوزیشن ءَ عمران خان ءَ گیش مھکم کتگ۔ اگاں کسے ووٹ دئیگ ءَ دارگ بوت گڑا ذمہ وار آ وت ایں، اگاں معاملہ گیش ءُ گیوار نہ بوتگ گڑا دما دم مست قلندر بیت۔ سپریم کورٹ ءِ نیمگ ءَ فیصل واوڈا سیٹ ءِ سرا نثار کھوڑو ءِ نوٹیفکیشن ءِ معطل دارگ ءِ درخواست رد۔ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ الیکشن کمیشن ءِ وکیل ءَ گوشتگ کہ فیصل واوڈا ءِ ہالیگیں سیٹ ءِ سرا 9 مارچ ءَ گچین کاری بوتگ، امیدوار ءِ نوٹیفکیشن انگت ءَ جاری نہ کتگ۔ پیپلز پارٹی ءِ راہشون خورشید شاہ ءَ گوشتگ کہ اگاں ووٹنگ کنائینگ نہ بوت گڑا نگیگی شنگ کنگ ءُ تالان بیت۔ اے اژدری کہ عدم اعتماد ءِ تحریک ءَ یک روچ ساری ءَ ہراسمنٹ شنگ کنگ بیت ءُ باسکانی دارگ ءِ کوشست کنگ بیت۔ پیپلز پارٹی ءَ ساری ءَ ہم مہلوک دگانی سرا آورتگ ءُ نوں ہم کاریت۔ دری کارانی بنجاہی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ سرکار جمہوری راہبند ءِ درچ ءَ عدم اعتماد ءِ مقابلہ ءَ کن، اپوزیشن ءِ گورا باندات ءِ ہچ منصوبہ نیست، ایوک ءَ عمران خان ءَ چہ اقتدار ءَ دور کنگ لوٹ انت۔ اگاں اپوزیشن ءِ نمبرز پورہ آں گڑا آئی ءَ اسلام آباد ءَ مچی کنگ ءِ ضرورت نہ انت۔ نون لیگ جہد کنگ ءَ کہ بلاول بھٹو مزن وزیر جوڑ بہ بیت۔ نون لیگ ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ 10 لکھ مردم تحریک عدم اعتماد ءَ داشت نہ کناں، کسے ہمت ہست آ اسمبلی ءِ باسک ءَ اسمبلی ءِ پترگ ءَ بداریت۔ تحریک عدم اعتماد ءَ پد نیب ءِ نیمگ ءَ مئے باسک نوٹس دئیگ بوگ ءَ آں۔ ما چیئرمین نیب ءَ گوشگ لوٹاں کہ عدم اعتماد ءَ دزمانجی کنگ ءِ تہی کار نہ انت۔ الیکشن کمیشن ءَ فارن فنڈنگ کیس ءَ تحریک انصاف ءِ التوا ءِ درخواست رد کتگ۔ چیف الیکشن کمشنر ءَ گوشتگ کہ گوستگیں 7 سال ءَ فارن فنڈنگ کیس التوا انت۔ الیکشن کمیشن ءِ سئے باسکی بینچ ءَ پی ٹی I ءِ فارن فنڈنگ کیس گوش داشتگ۔ چیف الیکشن کمشنر ءَ جست کتگ کہ اسکروٹنی کمیٹی ءِ رپورٹ ءَ کمنٹس پرچا نیاتکگ انت۔ شنگکاری ءِ وزیر مملکت فرخ حبیب ءَ گوشتگ کہ مروچی کہ اکبر ایس بابر ءِ کیس مریم اورنگزیب ہم اتکگ، مسلم لیگ نون ءِ اکاؤنٹ ءَ 64 کروڑ کلدار ءِ ہچ ریکارڈ نیست۔ مسلم لیگ نون الیکشن کمیشن ءَ چہ نو بینک اکاؤنٹس چیر داتگ انت۔ پاکستان تحریک انصاف ءِ پیسریگیں راہشون اکبر ایس بابر ءَ مزن وزیر چیلنج کتگ ءُ گوشتگ کہ عمران خان مروچی ہم منی گوما لائیو ٹی وی ءِ سرا بحث بکن، اسکروٹنی کمیٹی رپورٹ منی بہتام ثابت بوتگ ءُ الیکشن کمیشن ءَ کیس گوشدارگ ءِ دیمے تاریخ 17 مارچ ءَ داتگ۔ ما درملکی فنڈنگ کیس ءِ سماعت ءَ چہ دلجم ایں۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءِ لاہور ءِ تر ءُ تاب، آئی ءَ ایس ایچ 15 آرٹلری گنز ءِ کور آف آرٹلری ءِ مراگش ءَ بہر زرتگ۔ آرمی چیف ءَ گوشتگ کہ دشمن ءِ ردیں معلومات ءُ پروپیگنڈا ءَ راج ءَ تاوان رسیت۔ آرٹلری سسٹم ءَ ہوار بوگ ءُ آؤکیں وہد ءَ جنگانی گرودار کنگ ءِ ہاترا بازیں کمک رست کنت۔ آرٹلری گنز داں دور ءَ جنگ ءُ بوشت داریت۔ پاکستان پیپلز پارٹی ءِ سینئر نائب صدر سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ تحریک عدم اعتماد ءِ روچ ءَ ڈی چوک ءَ مچی کنگ در آئینی ءُ در قانونی ایں۔ سرکار وت جاوراں نگیگ کنگ لوٹیت، اگاں سیاسی گلانی نیام ءَ کش ءُ چیل بوت، ذمہ وار سرکار ایں۔